انهن سڀني کي السلام عليڪم. آيا آس ٿيا ٻاروچا ڀنڀور ۾، پسي پهر پنهونء سان نهسي نيم ڌريام، گوندر سڀ وسريام، گوندر سڀ وسريام. سکن شاخون ڪڍيون، ويهه تي ورونهان ڪيون منهنجا دل گهريا دلبر، چارئي پر هن چريء سان تون پرين گذار پهر، قرب جا ڪورار چئه توکي ٺاڪر ڀاڪر، قرب جا ڪورار توکي ڀورل وجهان ڀاڪر، جڏهن پرينء جا پکي ساهين پر پوء موڪل ٿي منهنجا پرين. پر ڪاهي وڃ قرب وارن جو جتي هجي ئي مجلس ملوڪن، ڪري ڪچهريون پاڻ ۾ پيا روح رهاڻيون ڪن، بيت ٺاهي بنام اهي سالڪ سينگارين، ڏين وٺ ئي پاڻ ۾ ٿي مقابلي مردن، جتي هنر سينگار ڏهس ڏور ڏهاڙيون پيا ڏورن، جڏهن واهه وائي وات ٿي ته کليو خوش ٿين، اهي قائم شال هجن ڪچهريون ڪورار چئي ڪاهي. اوطاق وڃ انهن جي جڪي عاقل چوڻي ايندو ڪر، ڏور ٻجهارت ڏاهپ واري ڏٺ پرولي ڏيندو ڪر، مڻ مصريون ملوڪ چئي وٽن کڻي ويندو ڪر، سڀ ورهائي ساٿين هيٺ نيڪي پاڻ سان نيندو ڪر، ٿڌو گهڙو ٿيندو ڪر ته اوچن توکي ادب سين. پر نه اهل ڄاڻي ڪڏهن دوستي وارا دام، وڃي ڀت بنياد تي ٿئي عاقل چوڻي عام، ميان نه پئو مامري هجي ڪچي جنگي ڪام. خر نه کڻي ڪڏهن گهوڙي واري گام، هي مثال اٿي منگي جيڪي مرد پرونن مام، جيڪي کوٽا سمجهين خام ته سان گفتو نه ڪجانء غلامن چئي. دوست ڪجانء داناهه جنهن ۾ اکر هجن الستي، اهي سو ڀيرا صدقو ايندا نه سورهيه ڀائين سستي، بڪي لٻاڙي مان لڇن جي پئي مٿو هڻندو مفتي، اک به انب نه ٿئي توڙي مڻ وجهينس مستي، نادان کان نواز چئي ڪجانء چڱي طرح چستي. توڙي پڪي هنڊيس پستي سمي وڃي ڀت بنياد تي. پر تيڏي حسن جمال the ويکڻ ڪتي مئين رو رو نير وها ٻهندا، ڪڏان اٿ ٻهندا، ڪڏان اٿ ٻهندا، ڪڏان دردا تاڪ ولا ٻهندا، ڪڏان ڳالهيان وانگي ڪران ڳالهيان، ڪڏان ڪنڌيان نال الا ٻهندا، تيڏي رحمت والي ڀال ڪتي در کول تي جھاتيان پا ٻهندا، لڄ پال پيا سنڀال ڪرين سي بخشا انهي راهه وچ ديدان لا ٻهندا. اي سهڻا حسن تي ناز نه ڪر اي چٽڪا هي چئي گهڙي آندا او خريت حسن جي منگدي هن تون تاب ڏيندائين تن تڙي آندا ڪيئي عاشق رڙ رڙ مر گئي ڪجهه خيال ته ڪر رڙي آندا متان آه ڀرن هڏ ماهه چن سٽ ساڙ گهتين ساهه سڙي آندا تون آرام ڪرين پٽ پلنگان تي ڪجهه خيال ته ڪر دڙ کڙي آندا ڪندا هوش وچ ڪندا جوش تون ڪنهن کي قيد بڻائي ڪڙي آندا. کل پوين ڪيا ڦٽي سين ڪجهه انصاف ڪر اکڙيان دا اها لائق نهين لقمان آکي جو موت مري مان نه مريان دا ڪنهن سين فقير چيو ته عشق کان مون کي توبه توبه زاري آ ڪانن کان وڏ سورن باهه ٻاري آ پر ليڪن ائين ڪونهي فقير چيو ته جدائي هوندي آ پر ڀلائي ان ۾ ضرور آ فقير چيس ته ٻڌاء ڀلا چيس اچي عشق جي آڙاهه ڀڄڻ بيڪار ٿيندو آ، جدائي ۾ ته ڀلائي آ، ملي پو پيار ٿيندو آ. حضرت آدم حوا بي بي هئا بشتي بهارين ۾، هندورن واب حورن ۾، لڏن پيا ٽام ٽارين ۾، وڇوڙو تنهن جو واحد پيو پيا زاهد زارين ۾، ڏنين معافي ملين مولا ساڻي ستار ٿيندو آ، اچي جي عشق جي آڙاهه ڀڄڻ بيڪار ٿيندو آ، جدائي ۾ ته ڀلائي آ، ملي پو پيار ٿيندو آ. حضرت يوسف يونس هئا نبي سائين، تنهن جي ڏک جدائي جي ڪهڙي ڳالهه ڪبي سائين، هجر توڙي هين هيڏي ڪبي مرڪيا ملي سائين، ڏکن کان پوء سلامي سک بدن بهار ٿيندو آ، اچي جي عشق جي آڙاهه ڀڄڻ بيڪار ٿيندو آ، جدائي ۾ ته ڀلائي آ، ملي پو پيار ٿيندو آ. حضرت يونس حضرت يونس يوسف هئا نبي سائين، تنهن جي ڏک جدائي جي ڪهڙي ڳالهه ڪبي سائين، هجر توڙي هئين هيڏي ڪبي مرڪيا ملي سائين، ڏکن کان پوء سلامي سک بدن بهار ٿيندو آ، اچي جي عشق جي آڙاهه ڀڄڻ بيڪار ٿيندو آ، جدائي ۾ ته ڀلائي آ، ملي پوء پيار ٿيندو آ. ابن ابراهيم خليل الله ڄائو ڏس پهاڙين ۾، نڪي هو ٻار نوهڙو اميرن جي ته ماڙين ۾، سخت گرميون هيون توڙي ڪڙهيو پئي پاڪ ڪاڙهين ۾، وڇڙيل هي مليا پٽ ڌڻي غمٽار ٿيندو آ، اچي جي عشق جي آڙاهه ڀڄڻ بيڪار ٿيندو آ، جدائي ۾ ته ڀلائي آ، ملي پو پيار ٿيندو آ. جڏهن پهچي خدا موسم. موسم ويو اجڙي چمن سارو. خزان جي موسم هوندي آ، بلبل انهي تي عاشق هوندي آ، جڏهن اها موسم اجڙي وري بلبل اتي ئي ويٺي هوندي آ. فقير عرض ڪيو ته جڏهن پهتي خزان موسم ويو اجڙي چمن سارو، ته به بلبل وساري نه پئي ڇڏي هي عشق جو آرو، ڦري پئي باغ اجڙيل ۾ نڪي ورتئي ڪو ٻيو چارو، وري ڪندي آهي خوش دل جڏهن بهار ٿيندو آ، اچي جي عشق جي آڙاهه ڀڄڻ بيڪار ٿيندو آ، جدائي ۾ ته ڀلائي آ، ملي پوء پيار ٿيندو آ. اهي ٿي عشق جون ڳالهيون ٻڌي ڇڏ ملڪ تون هاڻي، اچي ڏي باهه برهني ۾ وري پوئتي متان تاڻي، ائين نه ٿي جنگ کان جيئن نه سورهيه بيزار ٿيندو آ، اچي ڏي عشق جي آڙاهه ڀڄڻ بيڪار ٿيندو آ، جدائي ۾ ته ڀلائي آ، ملي پوء پيار ٿيندو آ.